وئریر او یهودی‌یه. یهودی او همان یئرده دؤنور مسلمان اولور. اسلام یعنی. هامیمیز مندن اولمایاق مسلمان ترسیده. حتماً او جریان خوارجی ائشیتمیسینیز. او خوارجدن بیزیم دوشمانلاریمیز یوخ ایدی. دشمنان جنگی و حربی و محاربین رسمی حضرت امیر ایدیلر. تا زمانی کی اونلار مسلحانه عملیات باشلامامیشدیلار، حضرت علی اونلارلا به عنوان امام و به عنوان خلیفه اساساً ایشلری یوخ. نهرواندا لاپ جنگ ائدیرلر. خوارج شکست یئیندن سونرا تاب فرار ووردولار. حضرت حتی قویمور صحابه‌لری اونلاری تعقیب ائله‌سینلر. گتیریرلر همانلاری از بیت‌المال، جیره و مواجب وئریر و اجازه وئریر کی، همین مسجدی کی در باغ امت حضرت علی اورادا عبادت ائدیر، اورادا نماز قیلسین. بیز اسلامی بو جور گؤرموشوک. بونلار گتیریرلر اسلامی خلاصه ائدیرلر. مطلبی گؤر نه قدر. آسین، اوتاق گئدیرسن، یا گئتمیرسن. مسجدده چکیش چالیرسان، یا چالمیرسان. باخ، بوراسی اسلاما ارتباطی یوخ. منیم قارداشیمین بالاجا قیزی وار، 4 یاشیندادیر، شایقالان اؤلموشدو. بونلار دعوت ائله‌میشدیلر مسجد قوبادان صدا و سیما. گئتمیشدیلر اورا. بالاجا بیر اوشاق، 4 یاشیندا. اورادا دئییرلر، بونون یئری باشینا مجرد وئره‌سن، اؤرته. بیر کشاف. و بیری ده وار، بیر بالاجا قیزی، او بیزیم توپول موپول ایدی. اونا دئییر، بو گرک مانتو گئیه. چونکی اگر مانتو گئیمه‌سه، بیزیم کیمی بونون عضله‌لری گؤروشور. تلویزیوندان باخانلار دئییرلر، بو شیمدی حالی باهالی اولار. اسلام ایندی اولوب بو. بابام، اسلام یعنی عدالت. اسلام یعنی عدم ظلم. اسلام یعنی تأمین رضایت امت. اسلام یعنی عدم شکاف طبقاتی. شاه زامانیندا شکاف طبقاتی چوخ ایدی. ایندی طبقات جدید دوزه‌لیر. بیزیم وزیر و وکیللری گئدین. من اگر مملکته رئیس جمهور اولسام، دوز ائلرم. ائشیتمیسینیز قانون از کجا آوردی؟ قانون اساسی‌ده بیر دنه اصل واجبی وار، قانون از کجا آوردی؟ اگر رئیس جمهور اولسام، بدون هئچ مملکتین بیرینه وورام، یعنی تنش ائله‌یم، به صورت نامحسوس، تمام وزیر و وکیل و افراد کی، مملکتین صاحب پست و مقامدیرلار. بونلار دئیه‌جم، «آغا، گئدین اونلار، بررسی ائله‌یین، هاردان گتیریرلر.» من حدود 30 ایل مملکتده مسئولیتیم وار ایدی. حؤرمت جمع اولموشام، 70 میلیون یئکون منیم درآمدیم وار ایدی. دریافتیم وار ایدی. ایندی گئدین گؤرون، بعضی‌لری میلیاردردیرلر. هاردان گلدی؟ من نئجه دوزلدیم؟ بیزیم بیر عام مقدار منبع درآمدیمیز وار، اعتباریمیز وار. 70 میلیون دا جمعیتیمیز وار. بوزون ائله‌یه‌میریک. عام مقدار، X مقدار منبع درآمد وار. بو گرک توزیع اولا. توزیع عادلانه بین مردم. شعارلا دا یوخ، من نفت را سر سفره‌های مردم خواهم آورد. کی اساساً فقط ایندی بو یه نفت را سر سفره‌های مردم. تنها هنری کی رئیس جمهور ائدیر، گرک بو فاصله‌لری بیندن آپارا. بو تبعیض‌لری بیندن آپارا. تبعیض بین استانلاری بیندن آپارا. والله اگر آپارسا بو میللت حاکملرین الینی اؤپه‌جک. هرچند آذربایجاندا بیزیم زاد یوخدور کی، بیرینین الینی اؤپسونلر. من بونو استعاره دئییرم. ساعات نئچه وار؟ خوب، فرد کسی گلسین، بیر دفعه گلدیلر، بعضی‌لری گلدی، اؤزو تانیییرسین. من آد آپارمیرام، چون آقای، بیزیم دوستوموز دئدی، تخریب اولماسین، من ده ایسته‌میرم تخریب ائدیم، آقای جعفری قویدوlar، تخریب اولماسین. طرف گلیر، دئییر، «آغا، منه یه رأی وئرسن، مثلاً تغییر وئریر.» آخی سن، سنه تغییر یاراشیر. او 30 ایل مملکتده او قدرت سیزین الینیزده‌دیر. تغییر او فردی وئره بیلر کی، اؤزونه اعتقادی اولا و اؤزونون در ایجاد وضع موجود نقشی اولمایا. بونو قویموسونوز گلسین کی. هئچ آدی گلنده قانون آدین، آدینی سیلیرلر. سیز اجازه وئرین. والله بالله سیزدن بهتر بیر اعتقاد، قانون اساسی وار. هامیمیزدان دا بهتر قانون اساسی کاملاً ازبر. ائله در چارچوب همین قانون اساسی. گؤرون معجزه‌لری گؤرون مملکتده. منیم امکاناتیم یوخدور مجلسده، نماینده‌یم. حداقل امکاناتیملا گؤرونوزو مجلسده نماینده‌یم. دوز دئییرسینیز، اگر واقعاً ایسته‌ییرلر مملکتده اصلاحات انجام اولسون، هر کس اؤز یئرینده، هئچ کس اؤز حدینده بیزه غلط ائله‌مه‌یه‌جک. طرف گلسه دوز دئییر، صاباح گلسه بیزیم جیبلریمیزدن یاپیشاجاق، هر بوندان کی یئمیشیک، بوغازیمیزدان چیخاجاق یئتیشه‌جک. بو اولماز. پس گرک دئییرم، بونو هئچ قویمایاق. مطرح اولور. آخی بیری سوروشدو، «آی، فلان، سن نئیسن، من سنی تغییر وئریرم.» ایکی دوره بیر ماندانا گتیردیم، اولسا نئچه میلیارد پول قاچیردی، هاردان گلیر؟ آخی سن کیمسن؟ ایندیدن پیشاپیش هر کسه بیر دنه پست وعده وئریرسن. آی فلان، سن وزیر، آی فلان، سن معاون اول، آی فلان. بابام، قوی بیر 70 میلیون نفر چکسین. بو مملکتده تنها فردی ائلیه بیلر تغییر ایجاد ائله‌سین کی، از متن مردم رئیس جمهور اولا. نه حاکمیت تغییر ائلیه بیلر، نه شورای نگهبان مردم تغییر ائلیه بیلر. بابا، سیز آللاهدان دا قورخون، بیشتر آللاه قورخون. بو جریان «ولا تقربا هذه الشجرة»نی قرآندا اوخوموسونوز دا. کی، وقتی آدامی خلق ائدیر، او میوه ممنوعه یاخینلاشمیر. او ائلیه بیلر اختیارینی اوندان آلسین دا. در حالی که حق انتخاب وئریر. آللاه اؤز بنده‌سینه حق انتخاب وئریر. دئییر، بونا یاخینلاشما. آمما اجازه یوخ. چونکی میوه ممنوعه‌دن یئدی، یوخ. بو دا آقای جنتی آللاه احساس ائدیر، بو دا انشاءالله دا گلسین. و جالب بورادادیر. ایندی اصلا مثلا گئدیر شهردارلیق اولاجاق. طرف ایسته‌ییر خارجی ساده شهردار اولسون. گئدیرلر بونون تمام دونیانین بررسی ائدیرلر. گؤتورن، آقا، مثلا بیر فلانی، فلان محفل غیرقانونی‌ده، مثلا نهضت آزادی گلسه، ملی مذهبدن گلسه، آقا، گئدیر، حضور یوخ، سیز حقوق اؤیره‌نین، شهردارلیق مجلسینده کارمند ساده. گئدیرلر بونون هر بوشون بررسی ائدیرلر، تحقیق ائدیرلر، گؤتورن، بونون بیر گروهداکیلارا وابستگی‌سی وار، یوخ. اگر بیر یئره سالیبدیر، رد صلاحیت ائدیرلر. من بیلمیرم کی، عزیزلر کی، بو تشکیللر واردی، آیا فرقی واردی کی، مثلا، به خاطر بعضی، حالا، مسائل سیاسی رد صلاحیت اولار، او سویه‌لر، یا حتی اداره‌لرده اونو استخدام ائله‌مه‌یه‌لر. اگر من و سیز هفت بوش، من دئمیرم یک بوش، هفت بوش. مثلا، سازمان مهاجرینه بیز وابسته اولاسیق. سازمان مهاجرینه وابسته اولاسیق. بیز اورا بیر تشکیلات. آقای جنتی‌نین اوغلو منافق ایدی. سال 65 بیزده. پاسداردا اؤزونو اؤلدوردو. گلینی ده منافق ایدی، او اؤلدو، قاچدی، خارجده، عضو شورای مرکزی سازمان مجاهدین خلق. بو صرف صلاحیت‌لرینی رد و تأیید ائدر. اگر من ده بو وضعیت اولسایدی، بو نماینده اولام. باخ، سنین اوغلون کی منافق ایدی، اوتور، او بیزه تعیین صلاحیت ائدیر. سنین صلاحیتین وار، سنین صلاحیتین یوخ. بو مملکت بو اولار، بو اولار. ادارهٔ امور کشور باید با اتکای به آراء عمومی باشد، آلتینجی اصل. معناسی بودور کی، سن بیر حقین یوخدور دستور توتاسان. سن ناظرسن، ناظر عطف بر انتخاب، حق انتخاب دئییل، فرع بر حق انتخاب.